لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم ويورس آئون توهان جو پنهنجو ميزبان مير حسن سولنگي ۽ مون سان گڏ آهي پهلوان اياز علي شاهه ادا سفر خاصخيلي گڏ آهي ۽ اسان هينئر ٽنڊو ڄام ۾ موجود آهيون ۽ اسان توهان کي ملاکڙو ڏيکارينداسين حضرت معصوم شاهه جي ميدان تي ميلو لڳندو آهي حضرت جانو شاهه جو ميلو لڳندو آهي ۽ توهان جيڪي ڏسڻ وارا آهيو جيڪي سائين اياز شاهه جا شوقين آهن انهن لاء خوشخبري اها ئي آهي جي سائين اياز شاهه جي نالي سان اسان چينل ٺاهيو آهي باقي سائين کان پڇندا آهيون سائين اسان جي چينل کي ٻڌايو چينل تي. قبلا وڏي مهرباني مير حسن سولنگي جون ۽ منهنجي طرفان سڀنن کي السلام عليڪم ۽ يا علي مدد ۽ اسان جو تمام سٺو ۽ وڏو ڀاء جيڪو محترم آهي اسان جو ادا سفر خاصخيلي ان جي اسان اوطاق تي ويٺل آهيون ۽ اسان سوچيوسين هڪڙي وڊيو ٺاهيون جنهن ۾ توهان کي اسان ٻڌايون ته اسان هڪڙو نئون چينل ڪريئيٽ ڪيو اسين پهرين اسان جو چينل ملاکڙا ٽي وي جي نالي سان ۽ ملاکڙو ٽي وي جي نالي سان موجود آهي يوٽيوب تي پر الاهي دوستن چيو ته سائين اسان کي صرف فقط توهان جون ملون ڏسڻيون هجن ته اسان ڪيئن ڪريون ته اسان وري سوچيوسين ته هڪڙو نئون چينل ٺاهيون اهو مير حسن سولنگي ۽ اسان گڏجي پهلوان اياز علي شاهه جي نالي سان هڪڙو چينل ٺاهيوسين جنهن ۾ صرف توهان جتي به منهنجيون ملاکڙن ۾ ملون ٿينديون اهي ملون توهان ڏسي سگهو ٿا ۽ صرف منهنجيون ملون پهلوان اياز علي شاهه سرچ ڪندا ۽ توهان سان منهنجي اپيل آهي ته ان کي سبسڪرائب به ڪريو لائيڪ ڪريو ۽ شيئر ڪريو ۽ انشاء الله ملاکڙا ٽي وي تي جيئن ڪنٽينيو ملاکڙو پورو توهان کي ڏسڻ ۾ ايندو پورو جنهن ۾ ان ۾ به منهنجيون ملون هونديون پر جيڪي صرف فقط منهنجيون ملون ڏسڻيون آهن اهو اسان ان ۾ ايڊٽ ڪري يا ڪٽ ڪري پنهنجي ٻئي چينل تي لڳايونسين پهلوان اياز علي شاهه جي نالي سان مولا سائين توهان کي سلامت رکي. خوش هجو وسندا رهو مولا سائين توهان کي آباد ڪري ۽ اسان جي لاء خصوصا دعا ڪجو ته اسان ائين ئي پوري سنڌ ۾ مرڪندا رهون خوش رهون ۽ گهمندا رهون توهان کي ملون ڏيکاريندا رهون ۽ توهان به الله ڪري خوش هجو سدائين آباد. ۽ پهلوان اياز شاهه جون ملون ڏسڻ لاء توهان کي اسان فيس بڪ تي به لنڪ شيئر ڪنداسين ۽ ٽڪ ٽوڪ تي به شيئر ڪنداسين ۽ يوٽيوب ۾ به اسين شيئر ڪنداسين جيئن توهان کي آساني لڳي انهن تان توهان لنڪ تان شيئر ڪري ۽ وڊيو تي وڃجو ۽ اتي چينل کي اسان جي کي لائيڪ به ڪجو ۽ سبسڪرائيب به ڪجو جيئن سڀ کان پهرين توهان ڏي وڊيو پهچي سگهن ۽ مير حسن سولنگي کي ادا سفر کي ۽ سائين اياز شاهه کي اجازت ڏجو ۽ اسان هاڻ ملاکڙي هلنداسين جانو شاهه the Ghulam لا ۽ ملاکڙي طرف هلنداسين. وڏيرو عبدالمجيد نايو ساجن پيدل ملاکڙي ۾ عبدالمجيد نايو ساجن کي ٿي ڀليڪار خوش آمديد چئون ٿا. مهرباني ڪري السلام عليڪم. قابو ٿي ويو انشاء الله هٿ ٻڌو مقابلو انتهائي سخت پهلوان هيڏا رڳو اچي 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 کڻي ٻنهي هڻو بس ٻيو ڇا گارو ڪري هليو وڃوس ڇا ڪندو توکي هوشيار نه سائين اڄ ٻوڙيندس مونکي لڳي ٿو اڄ لڳي ٿو ته ويو اڄ رزاق ملاح اڄ رزاق ملاح ويو اڄ اڄ رزاق ملاح ويو اڄ رزاق ملاح ويو باقاعده ويو هلو هوشيار ٿي ويو پاڻ به نه سٺي ويڙهو اٿئي وري اهي ٽين ٽين ڪندو ئي ڪونه. تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي واهه ڙي خان محمد شورا واهه واهه ڙي خان محمد شورا واهه هڪ دفعو ٻيهر آئون انتهائي قابل احترام ادا مشتاق کي دل جي گهراين سان ڀليڪار چوان ٿو ۽ سهڻي سيدن کي دل جي گهراين سان ڀليڪار چوان ٿو ادا مجيد نائي کي دل جي گهراين سان ڀليڪار ۽ خوش آمديد سائين گلاب شاهه بادشاهه کي دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار ۽ هن درگاهه جا گادي نشين سهڻو سيد سائين رمضان شاهه کي اسان دل جي گهراين سان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا. هڪ دفعو. ڪوشش به کي دل جي گهراين سان ڀليڪار چوان ٿو. هيڏانهن هٿ ٻڌيا پاڻ ساٿي انائونسر به آهي ۽ بهترين باقاعده سياستدان به آهي. هٿ ٻڌيا مقابلن تائين سخت هوشيار ٿي رزاق هوشيار ٿي هوشيار ٿي پالاري مصطفيٰ پالاري ۽ پهلوان رضا ابا هيڏانهن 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 لائوڊ پيان بابا هيڏانهن لائوڊ پيان هوشيار ٿيو صفا هاڻي ائين نه ڪريو هوشيار او اچ اچ هتي کڻ پنهنجي ڀاء کي رلي پيو ڊوڙي. هل هيئن اڇلائي. ۽ هڪڙي پاسي پهلوان مجيد جت، هي مجيد جت تمام سٺو بهترين شاعر به آهي ۽ تمام بهترين پهلوان به آهي ۽ ڪولر زرداري کي ڀليڪار ۽ انتهائي قابل احترام اسان جو پرين پيارو ڀاء آهي جيڪو بگاڙ موري کان پهتو آهي محترم جناب مجيد نائي صاحب کي اسان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا. هٿ پئجي ويا پئجي ويا. هن غلام مصطفيٰ پالاري کي انعام ڏيو ۽ ڪولر زرداري ڇا ٿو چئين؟ هيء مل ٿيو. هاڻي من ٿيو هوشيار هٿ پڄي آ مقابلن تائين سخت پهلوان عاصم مکي ويندو ۽ ملاکڙو ڪرائيندو هوشيار مقابلن تائين سخت پهلوان عاصم مکي. هاڻي هيڏانهن 1000 رپيا انعام ڏنو سائين ذوالفقار شاهه کي ڀاء مجيد ناهي جيڪو بلال موري کان تشريف فرما ٿيو وڏي مهرباني مقابلن تائين سخت مقابلن تائين سخت پهلوان هيڏانهن عاصم مکي ها کڻ پنهنجي. گاهه کي رنگي ۾ ويڙهو. واهه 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 جوڙي ڪونه ڪئي وڏي وڏي لڏ. سلام پيش ڪريان ٿو جو هيڏي محنتون ڪري ٿو هن ميلي جي لاءِ، هن ملاکڙي جي لاءِ. سائين سڪندر شاهه مست ۽ سدا حيات جيڪو اسان جي دلين ۾ زنده رهندو، ان جي لاءِ باقاعده هن جي ڊيوٽي اڃا تائين باقاعده اسان جي حياتي آهي، جيستائين اسان هن جي ڊيوٽي ڏيندا رهنداسين. سائين جا وڏا ڪرم ۽ احسان آهن اسان جي مٿان. سائين هميشه اسان جي دلين ۾ اسان جي روحن ۾ زنده رهندو. هيڏا هٿ جا مقابلو انتهائي سخت. پهلوان هيڏا مصطفيٰ تالاري ۽ پهلوان هيڏا رزاق شيدي ملڪي ۽ ٻين پهلوانن سان گذارش مهرباني ڪري ويهي رهو، ويهي رهو. هل کڻ پنهنجي ڀاءُ کي رلي ۾ وڃي، بس اتي ڇڏي هليو وڃي. 1 2 3 4 5 وارا قيام کڻي زرداري کڻي بچا وري پئسا لڳائن چاڙها ٿا ٺهن. من ڏسو هيءَ من ڪونه ڏٺي، هن ڪجهه نه ڏٺو. واهه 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 مين ڏٺي واهه کڻي جانن جي ڇا ڪونهي ميلو قسم خدا جو. واهه مٽي ۾ ميلو لڳو پيو. واهه مٽي ۾ نايا واهه واهه مٽي نايا ته ميلو لڳو. رئيس ڪاظم لاءِ تاڙي لڳي. واهه واهه سائين کي گهوڙي جو انعام ڏيئي رهيو آهي. انتهائي قابل احترام اسان جو رئيس ڪاظم بلوچ صاحب جيڪو اسان جو وڏو به آهي، محترم به آهي. واهه واهه تاڙي لڳي سائين جي لاءِ هڪڙي زوردار. ۽ چنڊ کي چمڪڻ به تو جهڙو ناهي هيرو جو. ۽ پاڻ تمام بهترين شخصيت جا مالڪ سهڻو سيد سائين ڀورل شاهه نانداڻي سيد کي اسان دل جي گهراين سان خوش آمديد. ۽ گادي نشين انتهائي قابل احترام سائين سڪندر شاهه مست جا برادر محترم محترم جناب رمضان شاهه نانداڻي سيد کي دل جي گهراين سان ڀليڪار. مشتاق سهتو صاحب کي دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار. آيل سڀني مهمانن کي مديني واري جو ديدار ٿيندو انشاءالله. تاڙي لڳي هڪڙي زوردار ۽ نعرو لڳي نعرو حيدري. ۽ اسان محترم جناب شير علي بڪيري صاحب کي دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چون ٿا. آيل سڀني ۽ انعام ڏيو دل کورو صدام شيدي کي نديم ملاح کي انعام ڏيو. هٿ ۾ ڪيا مقابلن تائين سخت. خانو اڃا ڏسي پيو، اڃا ڏسي پيو، خان محمد اڃا ڏسي پيو. ۽ هيڏا حاجي امير احمد بڪيري جي ڊرائيور رنگ صاحب اسان هن کي ڀليڪار چون ٿا. بس بس خان محمد بس ڇڏيس، ڏاڍو لعنت پيو ٿو چئي پيو، بس ڇڏيس. تاڙي لڳي هڪڙي زوردار. هي پاڻ بلوچستان مل ايسوسيئيشن جو اڳواڻ به آهي، بهترين ملاکڙا ڪرائيندو آهي بلوچستان ۾، جنهن ۾ نوراني جو ميلو به اچي ٿو، مبارڪ پير، وڏا وڏا ميلا ٿين ٿا. نويد بلوچ جيڪو بلوچستان جو اسان جو آيل مهمان پهلوان، منهنجي اميرن سان. مان اپيل ته نويد بلوچ کي بل ٿيڻ گهرجي. هي نويد بلوچ اسان جو مهمان آهي بلوچستان جو پهلوان نويد بلوچ هي پهلوان جيئند لغاري مقابلن تائين سخت واه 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 ري نويد بلوچ واه تاڙيون لڳي نويد بلوچ جي لاء جو جيئند لغاري کي بچيو پهلوان پهلوان. پهرين مقابلي تي ٽي هن بادل کي برفتي ۽ دل ۾ جيئندو ناهي بغير موري هن ملازمي موجود آهي. رئيس قادر خان سجل صاحب جي وڏي مهرباني جنهن هزار روپيا مان ڏنو بل پهلوان قدر ڪيو هزار روپيا مان ڏنو ٿورو ته بورل شاهه. هلا بس ڏاڍا ٿڪ هلا ڏاڍا هلا ڪهڙي چوي ته هر ڪو. هلا راڻو ناهي وڏيرو سنڀار ناهي سيد بورل صاحب بچا. ڀاء مونکي ڊس ڪري بل ته ڏي آئون رکان ٿو پر کالو نه ملي بل آئون توکي 1000 روپيا رکان ٿو کالو نه ملي ها نه توکي ويهڻو کالو نه آهي کالو نه ملي کالو نه. محبت ڪري ٿو هر ميلي ۾ اچي ٿو مامن بسرو ۽ الله ڪري آباد هجي سلامت هجي الله زندگي ڏيس هٿ پڄيا سالو جا ۽ سالو لاسي. سائين اياز شاهه آء هڪڙي خوش هڪڙو منٽ صبر ڪندو. ۽ هن درگاهه جي گادي نشين سائين سهڻي سيد رمضان شاهه نانگاڻي سيد کي پٽڪي جو تحفو پارائي ٿو ۽ سهڻي سيد سائين ڀورل شاهه کي پٽڪي جو تحفو پيش ڪري ٿو ۽ انتهائي قابل احترام ادا محمد بڪيري کي پٽڪي جو تحفو پيش ڪري ٿو ۽ ادا مشتاق سيٺي صاحب کي پٽڪي جو تحفو پيش ڪري ٿو. هي اسان جي سنڌ جي سهڻي ثقافت آهي جيڪا هزار 4000 5000 سالن کان ٿيندي اچي پئي. هن سهڻي سيد سائين رمضان شاهه کي سائين گادي نشين سائين رمضان شاهه جيڪو سائين سڪندر شاهه مست جو برادر محترم آهي جيڪو سائين ڀورل شاهه جو چاچو آهي الله سائين وطن سان نوازي هن وقت ان کي باقاعده پٽڪي جو تحفو پيش ٿي رهيو آهي. اوهان سان اپيل ڪريان ٿو تاڙي وڃي هڪڙي زوردار الله سائين اوهان کي عزتن سان نوازي. ڳالهه ٻڌو، هر چيز جا پئسا آهن، تاڙي جا ڪونهي. تاڙي بغير نه وڄائڻو، ان ۾ مٿي مرضي هوندي. زور سان تاڙي وڄايو. سامهون ٿي آئون انتهائي قابل احترام محترم جناب سومار نائي صاحب جن جو بيد ٿورو تنهنجي هتان کان اشارو ڪيو جي سائين تنهنجي مٿان 1000 رپيا بل آهي ۽ آئون ٿورا ٿيا ڀاء مجيد نائي جو هتان کان ئي مونکي 1000 رپيا وڏي مهرباني دوستو مونکي بل سال بابا عبدالله 2500 روپيا 2500 روپيا بابا هوشياري واه سيد سرفراز صاحب ضلع نواب شاهه ٽيلر زرداري. ٽيلر زرداري پهلوان عرفان صاحب بابا گلاب خبر آ پهلوان زرداري ٽيلر زرداري سيد عرفان صاحب عرفان صاحب ٽيلر زرداري هنر خدا بخش ناهي سائين حاجي رضوان صاحب اڄ رهيو آ هن پهلوان زرداري پهلوان واهه سيد عرفان صاحب واهه عرفان صاحب حاجي. هلو مقابلو اهو چنا به چنا به اچي اچي هي چنا به ڏاڍو شوق. صدام حسين ۽ سيد اياز شاهه پهرين مل مقابلو سخت هيء مل اک کولو ڏسو اک کولو ويرو سڀ ويرو امين ادا سڀ ويرو مل ڏسن سيد جي سيڌي جي مل. ڀلي ڪجهه به چئي وڃن تو لازم نه ڳالهاء تون ته انهن جا مڃيل آهين مل وڙ هيئن نه ڪر هٿ ٻڌي آ سيد جا ۽ صدام. ڏسو آئون ٻڌايان پيو نه بابا مل ٿئي پئي نه هٽا ڏي. سائين به اچي پٺي به اچي ٻئي اچي تڏهن مل ٿيندي. مل ڏسو اها اچي کولو مل ڏسو سيد شري گڏجو ته صحيح پاڻي ته. مل قدم ڪيڏانهن ويو؟ واه کڻي نه پنهنجي مل اي خزاني ڏس ڪيئن نه گهوڙو پئسا ڏين مل ائين ٿيندي آ ڪير ملاکڙو نه ڀڃي ملاکڙو ڀڃڻ جي ڪو به ڪوشش نه ڪري چرچر بند ڪريو اما چرچر واه رز خان اما ملاکڙو خراب نه ڪريو اجرڪ جو تحفو رز خان ۽ جڏهن سائين کي پيش ڪيو سائين اياز سائين ملاکڙو ڪير نه ڀڃي هٿ ٻڌي آ اما ويڙهه ٻچا ويڙهه ماٻدلي ڇا ٿا ڪريو وچ ۾ ادا اهي ڀلا بابا خراب ٿيو ڳالهه اها آهي ته هاڻي اوهان سان هڪڙي اپيل ڪريان ٿو هڪڙو منٽ جيڪو به هن الله جي ولي جي جتي ڏيڻ وارو هٿ مٿي کڻي جيڪو ادا هٿ بانگ جو ٽيم آهي هٿ هڻي وٺو ناڻي واري نماز هٿ مٿي آ. مھرباني سائين. مھرباني مھرباني سائين. پهلوان شيدي پهلوان سيد سيد عرفان شاهه پهلوان غلام نبي شيدي مل پهرين مقابلو سخت آ شيدي به شيدي آ سيد به سيد آ هوشيار ٿي شيدي هوشيار ٿي سيد مل. پهلوان شيدي شيدي پهلوان سيد مل. غلام نبي شيدي پهلوان سيد عرفان شاهه مل پهرين مقابلو سخت. پهلوان عرفان شاهه. پڳدار سيد سيف علي شاهه بادشاهه ملاکڙي ۾ موجود آهي. بابا سڪندر شاهه مست جو بائيڪ پڳدار سائين ايم پي شاهه بادشاهه کي هن حاجي علي پور ڪيو صاحب ۽ وڏي مجيب ناهي صاحب ۽ هن ملائي فاضل پڳ بدرائيندا پهلوان شيدي پهلوان سيد عرفان شاهه ۽ هن پڳ بدرائيندا سائين ايم پي شاهه بادشاهه کي سائين پڳدار سائين سڪندر شاهه مست جو گادي نشين سائين ايم پي شاهه بادشاهه پهلوان شيدي سيد عرفان شاهه مل پهرين مقابلو سخت آ هن پاڳاري سائين ڀورل شاهه وڏيرو سردار محمود خان بگهڙ سان ملاکڙو موجود آ لڳو تاڙي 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 شيدي ۽ پهلوان سيد جي لاء تاڙي ٿي ويو واه شيدي واه واه شيدي پهلوان غلام نبي شيدي ۽ سيد عرفان شاهه مل پهرين لڳو واه واه لڳو تاڙي. سائين ايم پي شاهه بادشاهه کي پٽڪو پڳ ٻڌرائي جلدي مل تي نماز جو ٽيم آ واه سيد واه اياز شاهه پهلوان بااخلاق ليڊر پهلوان سيد اياز شاهه پهلوان ٽيڪچر شيدي مل پهرين مقابلو سخت بلن جڙي ته 4000 رپيا انعام آ 4000. مان منهنجي اپيل ته مون به گوئي ڦاڙي زور هنيو ۽ مان به ڪو آهيان مٺي خان سائين ڀورل شاهه بابا مونکي به هڪڙو نوٽ ڪو وڏو ڏئي ڇڏيو. اي بابا اسان انعام ٿا وٺون اسان ڪيڏانهن وينداسين اوهان کي رڳو لاٽ وارن کي پنهنجو مٿي ۾ سور. واهه وڏا پگهار سائين گادي نشين سائين ايم پي شاهه بادشاهه سائين سڪندر شاهه مستي جو گادي نشين ايم پي شاهه بادشاهه ملاکڙو موجود آ پهلوان واهه واهه واري شيدي پيا وارا واري شيدي پيا وارا ادا غلام نبي شيدي کي انعام ڏيو واري غلام نبي شيدي قدر ڪري سيد ڀورل شاهه بادشاهه سردار محمد خان بغير صاحب ملاکڙي موجود آ هن پهلوان سيد لڳي تاڙي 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 واه سيد واه. جي پاسي اڄ هوشيار ٿي. خبر دنيا کي پئي. پهلوان ڀلي جوڙي ٽيڪٽر شيدي ۽ پهلوان اياز شاهه بلي پهرين پوئين مقابلو سخت آ واه شيدي تنهنجا وارا واه سيد کي گهمائي پيو هوشيار ٿي سيد هوشيار ٿي سيد واه ڙي سيد واه واه ڙي سيد واه واه ڙي سيد واه واه ڙي سيد واه انعام سيد کي قدر ڪريو سيد ربي جو دوست انعام سيد کي قدر ڪريو. اياز شاهه کي انعام ڏيو هن سائين جن انعام سيد ڏنو. ابا ملاکڙو ڪير نه خراب ڪري سيد کي انعام ڏئي ان کان پوء وڃجو واه سيد جان علي شاهه تنهنجو ميلو واه وانا واه ميو ڪٽلي واه سيد تنهنجو ميلو سائين حڪم سائين غلام شاهه گهٽي هيڏانهن اچو سائين غلام شاهه بادشاهه سائين غلام شاهه بادشاهه هيڏانهن لائين ۾ اچو سائين غلام شاهه بادشاهه. سائين اجر ۾ پئسو نه ڪمائي پيش ڪري. سائين اياز شاهه کي دڪان انعام ڏي سو هيڏانهن اچي. هن موڏي لائوڊ لاء اچي. اهو 1000 رپيا شمار ڏينهن ۾ ڪنهن ڏنو. اهو ملي ۾ ٻيا بل مليا نه. اسان معاملي اڃا جو بل رکيا نه هن پاسي اچي. اما هن پاسي اچي بل ڏي سائين اياز شاهه بخاري کي. بخاري جا پئسا نه کائي وڃجو. سائين يار اجر ۾ ڪٿي سائين گلاب شاهه ڏنو آهي. انعام ڏيو. واه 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 سيما ناهي واه ناهي غريبن کي فقيرن کي غريبن کي سيما ناهي پئسن جي برسات پيو وٺائي واه سيما ناهي واه وچ ۾ ناهي بيٺو. مھرباني ڀاء غلام قادر سانڌوي جي ملاکڙي ٽٽڻ کان پوء مونکي 100 رپيا انعام ڏنائين ۽ حضرت جانو شاهه رحمت الله عليه جو ميلو ۽ هيء ملاکڙي جو اينڊ ٿيو. هيء اڄ ٻيو ملاکڙو هو ۽ مير حسن سولنگي کي اجازت ڏيندو. ڀاء جون مھربانيون ۽ سڀني دوستن جون مھربانيون جيڪي اسان کي انعام ڏنا. وڏي مھرباني.